السلام علیکم۔ اے خوبصورت سرائیکی کلام ہک وار ونڄ کے ݙیکھو ملدا نی کیا مدینے، آپ کی خدمت میں پیش ہے۔ لکھ وار زمین اسمان رلو، لکھ وار زمین اسمان رلو، ودھ ول وی بے شک تل ویندے، اے ڈھیر وسیع ہے عرش کنوں، ہر قید توں ٻاہر نکل ویندے۔ نہ دل کوں بھایا در در ہیل کر، اے در در پنݨ تے ہل ویندے، ایکوں گھن ڄل ظفر مدینے وچ، او جتھاں منگݨ توں پہلا مل ویندے۔ ایکوں گھن ڄل ظفر مدینے وچ، او جتھاں منگݨ توں پہلا مل ویندے۔ آ سینے دے وچ سرور ویندے، ختم تھی اوندا غرور ویندے۔ نبی دی محفل جیڑھا سجاوے، ظفر مدینے ضرور ویندے۔ آکھو ذرا سبحان اللہ۔ ڈھیر سارے بندے ٻیٹھے ہو جنہاں دا دل ہے کہ اساں حضور دے روضے دی زیارت کروں، محبت نال آکھو جو ذرا سبحان اللہ۔ آ سینے دے وچ سرور ویندے، ختم تھی اوندا غرور ویندے۔ نبی دی محفل جیڑھا سجاوے، ظفر مدینے ضرور ویندے۔ ہک وار ونڄ تے ݙیکھو، او ملدا نی کیا مدینے۔ ہک وار ونڄ تے ݙیکھو۔ حضرات، میرے بھرا حاجی جعفر حسین صاحب کوں دوست احباب بھائی عاشق صاحب ملݨ آئے ہوسن، پچھیا ہوسن سݨا حال، تے انہاں نے جیڑھی ڳالھ کیتی، عاشق نے قلم چا تے آکھیا سی، ہک وار ونڄ تے ݙیکھو، او ملدا نی کیا مدینے، اے رحمت مدینے دے وچ، اے رحمت مدینے دے وچ، خود ہے خدا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو، ملدا نی کیا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو۔ دنیا دے شہنشاہ وی آندن پنݨ دی خاطر، دنیا دے، اتھاں دا شہنشاہ ہی جھولا اݙ تے حضور دے در تے پندے کھڑے۔ آکھو ذرا سبحان اللہ۔ دنیا دے شہنشاہ وی آندن پنݨ دی خاطر، او پھردے ودے ہزاراں، او پھردے ودے ہزاراں، ایں کاسے کوں چا مدینے۔ ہک وار ونڄ تے ݙیکھو، اساں پنݨے محض فقیر ہیسے۔ سبحان اللہ پڑھسو۔ اساں پنݨے محض فقیر ہیسے، در ڄاݨ سنڄاݨ تے آئے ہیں، نی تیں وانگوں لجپال ملیا، ساری دنیا چھاݨ تے آئے ہیں۔ سئیاں نہ ٹھکراویں در آیاں کوں، بس ہک ہی ماݨ تے آئے ہیں۔ اڄ سبقت رڄ رڄ پن گھنسوں، او کہیں وسدے بھاݨ تے آئے ہیں۔ ہک وار ونڄ تے ݙیکھو، ملدا نی کیا مدینے۔ اے رحمت مدینے دے وچ، خود ہے خدا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو۔ وکدن بازار طیبہ، وکدن بازار طیبہ، اے ہیرے دے ہنجو ساوے۔ او جیکر توں امیر بݨدیں، اے ہنجو وہا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو، اے ملدا نی کیا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو۔ یا رب جیݙی موت ݙیویں، تے ہووے سوہݨا سو ملک نگینہ۔ یا رب جیݙی موت ݙیویں، تے ہووے سوہݨا ملک نگینہ۔ ݙیکھ کے گنبد خضرا کوں پیا ٹھاراں سکدا سینہ۔ وچ جنت بقیع دے قبر ملے، تے ہووے ماہ رمضان مہینہ۔ گل شاد دی اے روح پرواز کرے، ہووے سوہݨا ملک نگینہ۔ ہک وار ونڄ تے ݙیکھو، اے ملدا نی کیا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو۔ لکھ پڑھ ظفر نمازاں، لکھ پڑھ ظفر نمازاں، اتھاں ہکا نماز۔ او قدسی وی آ تے کھڑدن، ایں سر کوں جھکا مدینے، ہک وار ونڄ تے ݙیکھو۔ جنہاں کوں سمجھ آندی پئی، ہک دفعہ آکھو سارے سبحان اللہ، محبت نال آکھو سبحان اللہ۔